السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ راج ءِ میر و منگہیں بچ و مہروان و ملوکیں مات و گہار و چک و اولاداں۔ ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا۔ اے بوت قیامت ءِ حال۔ آ حالت ءِ گرفتاری ءِ وجہ اش ات کہ دنیا ءِ تہا تو بچار کہ اے انسان ءَ ادا چے کرت کہ اودا شت لوپی ءِ تہا گرفتار بوت۔ اشی واسطہ فرمان کہ اے خبرا دلگوش کنیت کہ وإذ قلنا للملائكة اسجدوا لآدم۔ ہما دمانے کہ من آدم ءَ جوڑ کرت و تیار کرت و پیم کرت و اڈ و پورا و تمام کو، حکم دا، اللہ فرمان کہ من فرشتہ یانے کہ آدم ءَ سجدہ بکنے۔ اور سجدہ معنی احترام، آئی مستری قبول کنگ و آئی بابت اللہ ءِ حکمانی پورا کنگ۔ اے مقصد ات چہ اے حکمہ کہ اللہ رب العزت فرشتہ یانا فرمان کرت۔ اللہ ءِ حکم کہ اہت کہ اسجدوا فسجدوا، آیان دگہ اینگو آنگو دلیل و حجت نہ لوٹت۔ اللہ ءِ حکم بوت کہ اسجدوا فسجدوا، ہما دمانا سجدہ یا کپتن کہ اے اللہ، تئی خبر سر و چماں۔ مارا چہ تئی حکمہ و چہ تئی خبرہ نہ دگہ راہے ہست و نہ دگہ جاہے و نہ دگہ مقصدے۔ الا ابلیس۔ حالانکہ اے حکم ءِ تہا ابلیس ہم گون ات گون کہ آرا ہم امر ات کہ تو ہم اے کار ءَ بکن گون، بلے آئی نہ کو اے کار۔ ابلیس آدم علیہ السلام ءِ مستری و واجہی و واجکاری قبول نہ کو۔ و آدم علیہ السلام ءِ بابت ءَ اللہ ءِ حکم پروشت۔ چہ کہ آدم علیہ السلام ءَ نہ گوشتگ ات کہ من ءَ سجدہ بکنے۔ حکم اللہ ءِ ات کہ آدم ءَ سجدہ بکنے۔ ففسق عن امر ربه۔ کان من الجن، کہ ابلیس فرشتہ نہ ات، بلے ہمے حکم ءِ تہا و رمب ءِ تہا و حالت ءِ تہا گون ات۔ جندی چہ جن ءِ ذات و نسل ءَ ات۔ نو چون کو کہ ففسق عن امر ربه، چہ وتی رب ءِ حکم ءَ بغاوتی کو، منکر بوت و گردنی وتی کنگ کرت و یکر کو کہ من نہ کناں اے کارا۔ او بنی آدم، نو تو وتا بچار کہ افتتخذونه وذريته اولیاء من دوني۔ تئی بنی آدم کہ تئی خالق و مالک و مستر و تنی جاہے سرکنوک من و اللہ فرمان کن، منی مہربانی۔ گڑا شما منا و منی حکمہ یلہ دئیت و افتتخذونه، شما زورت شیطان آرا و آئی کٹم و آئی رند پدے مردمانا اولیاء، وتی پشت و پناہ من دونی۔ یعنی من اللہ علاوہ منا یلہ کنے، ہمارا روے زورت، پہ وتا معبودی کنیت، پہ وتا حاجت و مشکلی چیزی کہ بی، بس ہمائی پناہ روے تو بے۔ و آ ہم چہ حالتی تا؟ وهم لکم عدو۔ شما اے گچین ہما حالت تہا کنیت کہ شیطان و آئی نسل و کٹم و آئی راہ و رہبند، آئی پشپد، لکم عدو، اے شمئے دشمنا۔ شما من اللہ کہ پیدا کرتا من شمارا و شمارا اے جاہ و درجہ داتا کہ کلیں کائنات بایدیں شمے واجہی و مستری بمنی۔ زمین سرا شمے بنیاد سرا اللہ فیصلہ کاینت۔ ہور بنت، خدای رحمت گوارنت، جنت فیصلہ بیت، جہنم فیصلہ بیت۔ اے چیزانی تہا کلیں دنیا آ تمام مخلوق کہ آیانا جست و پدی و حساب و کتابی بیت، آ شمے شریعت پائبند بنت۔ شما کائے شیطانا بغیر من اللہ منا یلہ کنت و ہمارا کنی وتی معبود و پشت واجہ۔ بئس للظالمین بدلا۔ اے شیطان گڑا پہ ظالمیں مردماں باز گندگیں پشتے و باز گندگیں مدد و کمکی بیت و اے بدلے کہ شیطان رفاقت و مستری شمارا رسی باز سلیں بدلے بیت۔ اے کار کہ کنتی شما کسے، آ ظالمے و ظالمانا آ چیزے کہ رسی وتی اے ظلم و اے عمل نتیجہ و سببا باز گندگینی بی۔ گڑا ہمود آ زاننتی، انچو کہ پیسریں آیت تہا ما شما دی کہ ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا۔ تئی رب کسی سرا ظلم نہ کن، کرتگینش وتی انت و وتی کرتگینانی تہا بند و گرفتار۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔